الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم. صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. بسم الله الرحمن الرحيم. بسم الله بحق. بسم الله يا رحمن. بسم الله يا رحيم. بسم الله سم ولا داء. بسم الله أصبحت ولا داء. بسم الله الذي لا يضر مع اسمه ولا داء. بسم الله على قلبي ونفسي. بسم الله على ديني وعقلي. بسم الله الرحمن الرحيم. دعا دی قبولیت واسطے ہک صلوات بلند آواز نال۔ جے پچھے ٻیٹھے ہو، تھوڑا تھوڑا اڳے آ جاؤ، تاکہ آوݨ والے مومنین نوں کوئی پریشانی نہ ہووے۔ پچھے ٻیٹھے ہو، آ جاؤ لالا، زندگی دراز ہوندے۔ ابتدائے مجلس ہے۔ اللہ بھلا انہیں، اللہ بانیان دا پرخلوص اہتمام قبول فرمائے۔ اللہ تہانوں کسے دا محتاج نہ کرے، ہمیشہ آباد رہو۔ مالک تہاݙے ویہڑے آباد رکھے۔ 1200 سال ہو ڳئے ہن۔ چاچا جی کتنے؟ 1200 سال۔ تہاݙا تے میرا 12واں آقا پردہ غیبت اچ رت ٻیٹھا روندا ہے۔ رت رو کے زندگی ہووے۔ ہک سلام نہیں، ڈھیر سارے سلام پڑھے نے۔ بسم اللہ۔ تہاݙی ہائے بلند ہوسی، ہک سلام میں تہاݙے 12ویں آقا دا تلاوت کرینا۔ قمی صاحب رت رو کے ٻیٹھے فرمیندن، سلام ہووے میں حجت خدا دا، سلام ہووے میں اللہ دی حجت دا، انہاں بیبیاں تے زندان دی سردی اور گرمی دی وجہ نال جنہاں بیبیاں دے چہراں دے رنگ بدل ڳئے۔ جزاک اللہ، جزاک اللہ، جزاک اللہ، خدا تہاݙی ہائے قبول فرمائے۔ بسم اللہ، اتنا ہی میں پڑھنا ہے۔ بسم اللہ، زندگی دراز ہووے۔ میں صدقے ہو جاواں، بڑی مقبول مجلس ہے، مولا دی قسم ہے۔ میں بسم اللہ آکھاں، میں حجت خدا دا، انہاں بیبیاں تے سلام، زندان دی سردی اور گرمی دی وجہ نال جنہاں بیبیاں دے چہراں دے رنگ بدل۔ بزرگ جوان حاجی صاحب سوچیندے ٻیٹھے ہوسن جو حافظ شکیل کیا کھڑا پڑھدا ہے، چہراں دے رنگ بدل ڳئے۔ چہراں دے رنگ بدل ڳئے ہن تاں جݙاں 8 ربیع الاول کوں واپس ولی ہے سکا بھرا محمد حنفیہ، 12 بیبیاں دے چہرے غور نال ویکھ کے سجاد دا موڈھا ہلا کے فرمیندن، ݙسو تاں سہی، انہاں چوں عالیہ کیڑھی ہے؟ جزاک اللہ، جزاک اللہ، جزاک اللہ، خدا تہاݙے ویڑھے آباد رکھے۔ بسم اللہ آکھاں، بسم اللہ آکھاں، حسین دی ماں راضی راہوے۔ ݙسو تاں سہی، انہاں چوں عالیہ بی بی کیڑھی؟ سکا بھرا نہیں سنڄاݨ سڳا، یعنی کہ زندان شام علی دیاں نونہاں تے دھیاں کوں کھا ڳئے۔ چلو، اتھائیں میں ہک جملے دا اضافہ کرینا، بڑی سوہݨی تساں ݙو جملے چ مکاݨ ݙتی ہے، میرے حصے دے آنسو آ ڳئے۔ بھیݨ تے بھرا ملدے کیویں؟ ہائے کر کے جواب ݙیوائے۔ شرافت دا تقاضا ݙساں، شریف بھیݨیں جݙیں شریف بھراواں کوں ملݨ آون، ہتھ نہیں ملیندیاں۔ اینی ڳالھ ہے حاجی صاحب، اینی ڳالھ ہے۔ عزت والیاں بھیݨیں سر جھکیندیاں، غیرت مند بھرا بھیݨیں دے سر تے ہتھ رکھدن۔ میرا وطن ہے، میرا گھر ہے، وطن آلا، مولا دی قسم ہے، میں سطر جتھائیں پڑھی ہے، کربلا بݨدی ݙٹھی ہے۔ جس ویلے جناب سجاد نے تعارف کروایا ہے نا جناب محمد حنفیہ کوں، آؤ تہاݙی بھیݨ عالیہ ہے، تے جناب محمد حنفیہ ٹردے ہوئے بھیݨ دے کول آ کھڑن۔ قیصر بھائی، میݙی سیݨ سر جھکائے، محمد حنفیہ پیار نال بھیݨ دے سر تے ہتھ رکھائے۔ لمحہ نہیں گزریا، بھرا دا ہتھ ہٹایا۔ حنفیہ فرمیندے، ناراض ہیں؟ اچا ویݨ کر کے آہدی ہے، ناراض نہیں، میرا سر ٻہوں زخمی ہے۔ بازار شام وچ میکوں پتھر مریندے رہے، میکوں آباد رہے۔ آوے، بسم اللہ۔ بھلا ہوویں، بھلا ہوویں، بسم اللہ آکھاں، خدا تہاݙیاں کوکاں قبول فرمائے۔ نوکر ہاں، اللہ تہاݙے ویڑھے آباد رکھے۔ بسم اللہ بھائی جان، زندگی دراز ہووے۔ بازار شام وچ میکوں پتھر مریندے رہے، میکوں نیزے مریندے رہے۔ زندگی دراز ہووے، اللہ تہاݙے پتراں دی زندگی کرے۔ یعنی کہ زندان شام، مولا ٻیٹھے فرمیندے نا، سلام ہووے میں حجت خدا دا، انہاں بیبیاں تے زندان دی سردی اور گرمی دی وجہ نال جنہاں بیبیاں دے چہراں دے رنگ بدل ڳئے۔ مولا دی قسم ہے، زندان شام علی دیاں نونہاں تے دھیاں کوں کھا ڳیا ہئی۔ میں صدقے ہو جاواں۔ ویݨ ڈھیر میرے ذہن اچ ہن، سوچیندا کھڑاں کیڑھا ویݨ شروع کراں۔ آقائے مہدی، میں ذمہ دار آدمی ہاں، دانشمند تہرانی، تہرانی فرمیندے، زندان شام اچ اکثر معمول ہئی سئیݨ معصومہ سکینہ دا، اکثر معمول ہئی، زندان شام دیاں سلاخاں تے متھا رکھ ٻہندی ہئی۔ آیو میں صدقے ہو جاواں۔ کیا روحانیت والے شبیر دے عزادار ٻیٹھے ہو یار۔ اکثر معمول ہئی۔ جیڑھا اڄاں تک ہے نہیں کر سڳیا، میں عبادت دی دعوت کھڑا ݙینا۔ تہرانی فرمیندے، ساری رات ٻیٹھی رہوے ہا، سارا ݙینہہ ٻیٹھی رہوے ہا۔ سئیݨ عالیہ ڳل اچ ٻاہیں پا کے فرماوے نا، ٻیٹھی جو رانی ہے، سم پئی کر۔ نکے نکے ہتھ جوڑ کے آکھیا، اماں سمݨ توں انکار نہیں، میں سمدی ہاں، میری کنڈ ݙکھدی ہے۔ اماں توں تاں ڄاݨدی ہیں، میری کنڈ ٻہوں زخمی ہے۔ بھلا ہوویں یار۔ چلو، اتھائیں ہک روایت میکوں یاد آ ڳئی ہے، علامہ شبیر لکھنوی دی ہک روایت بڑی ڈھیر ساری جگہ تے لکھی ہے۔ ترے کتاباں لکھنوی صاحب دیاں میرے کول موجود ہن۔ قبلہ فرمیندن، تیرا مولا سجاد ٻیٹھے فرمیندن، میری غربت دی اس ویلے حد مک ڳئی ہئی، جس ویلے بازار شام ہئی، پتھراں دا مینہ لہندا پیا، یا اچانک میری عبا کوں چھکی آئی ہئی، تے جس ویلے میں مڑ کے ݙٹھا ہئی نا، تے میݙی بھیݨ معصومہ دے منہ وچوں خون جاری ہئی۔ جیڑھی ویݨ کر کے آہدی ہئی، سجاد کمینے نوں آکھ مارے سہی، پر میکوں منہ تے نہ مارے۔ بھلا ہوویں، بھلا ہوویں، خدا تہاݙے ویݨ قبول فرمائے۔ اللہ تہاݙے ویڑھے آباد رکھے۔ حسین دی ماں تہانوں کہیں دا محتاج نہ کرے۔ اللہ کوکاں قبول فرمائے۔ میں صدقے ہو جاواں، یعنی کہ زندان شام علی دیاں نونہاں تے دھیاں کوں کھا ڳیا ہے۔ تہرانی فرمیندن، شام دا وسدا ہک بندہ ہے، جیندا ناں تہرانی عبداللہ ابن طاہر کوفی لکھیا ہے۔ تہرانی فرمیندن، عبداللہ ابن طاہر کوفی ہک ݙینہہ دیگر دے وقت شام دے اسے ڳلی اچ گزریا جتھاں مسافراں دا زندان ہئی۔ تے نکی اولاد آلیو، کلھا نہیں گزریا۔ 4.5 یا 5 سال دی دھی عبداللہ ابن طاہر کوفی دے نال اسے ڳلی چ گزرن جتھاں مسافراں دا زندان ہئی۔ تے معمول دے مطابق سلاخاں تے متھا، زندگی ہووے تے اس ٻچی دی پئی ہے، یعنی کہ عبداللہ دی دھی دی پئی ہے، سئیݨ معصومہ تے نگاہ۔ بھائی جان، ڳلی دے موڑ کولوں پیو دے کول آ کے نکے نکے ہتھ جوڑ کے پئی آہدی، بابا، شریف پیو دھیاں کوں خالی ولیندن؟ عبداللہ ابن طاہر کوفی دی آواز آندی، نہیں ولیندے۔ کیا منگݨا چاہنی ہے؟ ہتھ جوڑ کے آہدی، بابا، وعدہ کرینی ہاں، ساری زندگی میں تیݙے تے کوئی سوال نہ کریساں، مرݨ تک کوئی شے دا تقاضا نہ کریساں، ہک شے اڄ منگدی ہاں۔ عبداللہ آہدا، کیا منگݨا چاہنی ہے؟ نکے نکے ہتھ جوڑ کے آہدی، بابا، اگر تیرے کولوں تھوڑا جیہا وقت ہووے تاں او ٻچی نہیں ٻیٹھی؟ میں اوندے کول وینی ہاں۔ ختم میری تمہید، میں ویݨ پیا کرینا۔ میں اوندے کول وینی ہاں۔ عبداللہ چاچا جی بڑا حیران ہویا ہے۔ دھی دا سر چم کے آہدا، نام ڄاݨدی ہیں؟ بابا، نہیں ڄاݨدی۔ وطن دا پتہ ہی؟ بابا، نہیں پتہ۔ ذات دا پتہ ہی؟ بابا، نہیں پتہ۔ پہلے کݙاں ملی ہیں؟ بابا نہیں ملی، اللہ ڄاݨے توں کتنی ہائے بلند کریسیں۔ عبداللہ ابن طاہر کوفی دھی دا سر چم کے آہدا، ناں ہی نہیں ڄاݨدی، وطن دا ہی نہیں پتہ، ذات دا ہی نہیں پتہ، پہلے ہی کݙاں نہیں ملی، تاں وت کرݨ کے وینی ہے؟ نکے نکے ہتھ جوڑ کے آہدی، بابا سچ پچھدے نا تاں اس ٻچی دی غربت میکوں کھا ڳئی ہے۔ بابا جئیں ویلے اوندے کولوں گزری آں، تر تر میݙے منہ والے پاسے ݙیہدی آئی، اللہ ڄاݨے کوئی شے منگݨا چاہندی آئی۔ بھلا ہووی چاچا، اللہ پتراں دی زندگی کرے۔ بسم اللہ آکھاں، حسین دی ماں تہاݙے تے راضی رہوے۔ بابا میں بسم اللہ آکھاں، میں وعدہ کرینی آں، ساری زندگی میں کوئی سوال نہ کریساں۔ بابا اگر تیرے کول تھوڑا جیہا وقت ہے، کوفی دی آواز آندی، ونڄ، لیکن واپس جلدی ولیں، اتوں شام تھیندی پئی ہے۔ میں صدقے ہو جاواں۔ رووݨ والے ماتمی عزادار آؤ۔ ٻچی ٹر پئی، سلاخاں دے سامݨے آ کھڑی ہے۔ معمول دے مطابق سلاخاں تے متھا۔ Be be, be be, قیدݨ بی بی۔ آیو میرا اللہ۔ جݙاں آکھس نا قیدݨ بی بی، میݙی سیݨ سلاخاں توں سر چائے۔ سلام علیک السلام۔ میں بڑی اوکھی اجازت منگ آئی ہاں، میں کلی نہیں، میݙے نال میݙا پیو ہے۔ میں تیݙے نال چند ڳلاں کرݨ آئی ہاں۔ سب توں پہلے اپݨا نام تاں ݙسا۔ بی بی فرمیندے، ناں تاں میرا فاطمہ ہے، لیکن پیار کولوں پیو میکوں سکینہ سݙیندا۔ تہاݙا وطن کیڑھا؟ تھک پئی ہیں؟ آواز آندی ہے، مدینہ محمد دا۔ تہاݙی ذات کیڑھی ہے؟ ہولے ہولے رو رو کے فرمیندن، اساں سیدہ ہیں۔ ٻیا بندہ بے شک ہائے نہ کرے، جیڑھا دھی رکھدا ہے، عزادار دی ہائے بلند تھیسی۔ حاجی صاحب اڳلا ایہو جیہا سوال کیتا ہے، زندان شام وچ ہر بی بی the متھا سلاخاں تے لڳا ہے، نکے نکے ہتھ جوڑ کے آہدی ہے، قیدݨ بی بی، اگر ناراض نہ ہوویں، ݙسا تاں سہی، تیݙا بابا کتھاں رہندا ہے؟ جزاک اللہ، جزاک اللہ۔ میں صدقے ہو جاواں۔ آؤ بسم اللہ بابا جی، میں صدقے ہو جاواں۔ اللہ تہاݙا بھلا کرے۔ اجازت ہے بابا جی، ہک ویݨ کر لواں۔ میں صدقے ہو جاواں۔ رووݨ والے عزادارو، آہدی ناراض نہ ہوویں، ݙسا تاں سہی، تیݙا بابا کتھاں رہندا ہے؟ مارا ڳیا ہے کتھاں کربلا، کتنے مارݨ آلے آئن؟ آواز آندی ہے، کوئی ہک نائی، 9 لکھ آئی۔ بھلا ہووی یار۔ ہائے قیدݨ بی بی، تیݙے پیو دا بھرا کوئی نہ؟ آہدی زخم نہ ݙکھا، میݙا سوہݨا چاچا جیندا ناں عباس۔ بھلا ہووی، بھلا ہووی، میں چاہناں سارے عزادار مکاݨ شامل ہوون، تیݙے پیو نوں کیوں نہیں چھڑایا؟ آہدی نہ روا، اوکوں بھیݨ بھرا دی چپ کھا ڳئی آئی۔ صدقے ہو جاواں، ہائے قیدݨ بی بی، تیݙے پیو دا بھرا ہا، تیݙا بھرا کوئی نہ؟ آہدی زخم نہ ݙکھا، میݙا سوہݨا بھرا ہا، جیندا ناں علی اکبر ہا۔ بھلا ہووی، 10 محرم دا ݙینہہ چڑھیا، میݙے بابے دستار ٻدھائی آئی، میدان دو بھیجا۔ ہک کمینے برچھی نال لہایا ای، میݙے بابے نوں پیار اتنا ای، اوندے لاہݨ دے بعد میݙے بابے دی دید مک ڳئی۔ بھلا ہووی، بھلا ہووی یار، میں صدقے ہو جاواں۔ ہائے قیدݨ بی بی، ہکو بھرا ای؟ آہدی نہیں، ہک اس توں چھوٹا بھرا ٻیا، جیندا ناں علی اصغر آ، جیڑھا اڄاں تک ہائے دی عبادت وچ شامل نہیں ہویا۔ تیݙا نوکر ای بابا کھا ݙیندا ہے۔ رووݨ آلا، ذکر دی قسم ہے، جݙاں اصغر دا ناں چیندی آئی، کوئی شے پلو نال ٻدھی ودی آئی، ماحول توں بے نیاز رہویں، کوئی شے پلو نال ٻدھی ودی آئی، چمدی آئی، اکھاں تے لیندی آئی، وت ویݨ کریندی آئی۔ ٻچی دی آواز آندی، ݙسا کے ٻدھی ودی ہیں؟ آہدی ٻہہ میں تیکوں کھول ݙکھینی آں۔ جئیں ویلے گݙ کھولیے، سونا چاندی تاں کوئی نائی۔ اللہ گواہ ہے، پنج لکڑیاں اصغر دے پینگھے دیاں۔ آہدی ہئی اصغر لال بھیݨ رو۔ آباد رہ۔ بھلا ہووی، میں صدقے ہو جاواں، ݙو ویݨ ہور کرینداں، بابا جان دے حوالے منبر۔ رووݨ آلے عزادار آؤ، ٻچے ہتھ جوڑن، بی بی میں کلھی نہیں، میݙے نال میݙا پیو ہے۔ میں ویندی آں، زندگی رہی تیکوں ملݨ ضرور آساں۔ ٻچی اے ڳل کیتی ہے، چاچا دی کنڈ کر کے ٹر پئی ہے۔ ست یا اٹھ قدم چائن، اچانک کوئی ذہن خیال آیا ہے، وت انج آئی ہے جیویں جھک آلے پاسے پاݨی آندا ہے۔ بی بی the آواز آندی ہے، میں نہیں سݙا، واپس کیوں آئی ہے؟ ہتھ جوڑ کے آہدی، قیدݨ بی بی ناراض نہ ہوویں، ہکو ڳل دا جواب تے ݙے، ݙسا تیرے کناں چوں رت کیوں وہندی ہے؟ جزاک اللہ، جزاک اللہ، جزاک اللہ، خدا ویݨ قبول کرے۔ آہدی ٻہہ تیکوں تفصیل ݙسینی آں، ٻچی زندان دے ٻاہروں ٻہہ ڳئی۔ بی بی the آواز آندی ہے، مدینہ محمد دا، اساں سوہݨے وسدے ہاسے۔ زندگی ہووی، عید دے ݙینہہ ہئی، میݙے بابے جوڑا دراں دا یمن اچوں منگایا ہئی۔ میکوں در پوایا ہاسی، وت ہاں دے نال لا کے حویلی اچ گھمدا رہیا ہئی۔ وت وت پچھدا ہئی، ݙسا سوہݨے لڳدے نی؟ بھلا ہووی۔ میں آہدی رہی ہاں، سوہݨے تے لڳدن، دعا منگ شالا پڄ پوون۔ ٻچی دی آواز آندی ہے، قیدݨ بی بی، پیو جو تیکوں در پوایا ہے نا، وت در لہائے کائنی۔ آہدی شام غریباں، میݙے پیو دے قاتل میݙے در لہا لئے ہن۔ زندگی ہووی، ٻچی دی آواز آندی، میݙو ݙیکھ، در تاں میں پائی کھڑی آں، در پاوݨ تے لاوݨ دے نال کن زخمی نہیں ہوندے۔ میݙی سیݨ دا متھا سلاخاں تے لڳا ہے، آہدی غور نال ویکھ، در انج نہیں لائے جیویں پائے ویندن، او در ہن خاص یمن دے ہتھ پا دراں۔ سامعین محترم، اے ہن ذاکر لبیک جناب حافظ شکیل عباس ربانی آپ خانیوال، زینت منبر ہن، زینت الذاکرین، سید الذاکرین، سفیر اعزاز بحر مصائب، زوار سید مرتضیٰ عاشق لوٹیاں والے بکھر، خطاب۔